Zerar pra ele o pendo, o langare. Zerar pra ele o muro, o langare. Dar pra ele o muro, o langare. Dar pra ele o batu, o langare. Dele. Tarso. Mar maluco. Uma tinta de uma vida pra mim. Fazer uma piada de pacorra, meu. Eu tenho que fazer uma piada de pacorra. Fazer uma bela roja, né? بسم الله الرحمن الرحيم دا پا مورخا ست دس دوزار بیس محمد نبی کاکا پا چارہدی ہسپتال کی دا خپل وی خلاف رپورٹ کرو بلال ولی محمد نبی محلہ با جوڑو کورنا عمر دے دا خپل پلار چاکو بانے والو دری سالور وار دے خیڑا کے والو وجانات چی کمو دا دا بلی تارو دا دنا مور دا بلی تار کٹ کرو پا دا غی باندے دا دوی تکرارو شو او بیا پا نو دس دو ہزار بیس باندھے محمد نبی کاکا جی کم دے دی پا چار ہزار ہسپتال کی وفات شو مونگ تا اطلاع ملو سوا اے باندھے دل تمنگ باقاعدہ پا نو دس دو ہزار بیس باندھے ایف آئی آر چاکو عمر دو تانا کے بیا دا جناب ڈی پی او سے محمد شعیب خان پا حکم باندھے دا ڈی ایس پی خالد سے پنکرانے کی ٹیم مقرر سو دا ملزم بلال گرفتارے دا پارا دے مون خط بیدابتا گرفتار کو اور تکل تفتیش شروع شو نہ دنا علی قتل چاکو دی کم دے آپ غم برآمد کو اور ملزم تاسو پا اڑان دے دا دے پلار میں ملزم دا چاکو پا خپل لاس و آغاز کو ما تاوی دا زن سر اگر زدت رشپی پا یاو رس بجی را جی سوکتا رو ملکی ما آغا تے نما سوکتا دی سوکتا بجی چی سراشی دی بچی ستا سوکھ بس وہاں سر اوکے زار سب ماں مل کے ماں جم کری دنیا بھی دکھوا گی نہ میں دکھوا بس ذرا را کے بس جو یم دو مرزو دبا جوڑ کورونو او زمانے جی پلار لگے دلے دے او پدا سے دغرا میں لگے دلی جی چی منگا کور کے نو مور میں بجلی باندھ روان چھ دے بجلی پہ تار باندھے او ماں میں مور تبھی چیز بتا دے ورا خوا کور میں بجلی را والوں جان تب دے وڑو تو بجلی لگو مش بجلی دے رہا دری روزے مخ کے تھی بجلی کٹ کڑے وا نو ماں وتے چھ مور زبر تار را والے میں نور دغا بروڑ مزہ وزان لا بجلی دے اخ پتہ غن راوالم زے پیسے اوی لے ور کوم مور میرا تے وی چھ نا زتا لن تار در کوم نہ بتر چانے بجلی دا مان راوالے چتر خپل بچو تو لگے بجی ما پسے ڈنگ تلاس کو زیڑے ر بینے ہتو والے ما کو بجی اخر کے دا چھ بس پما بس ٹوپا کم راوا وشتو اگے پما پے جی کال تس پند جی گوتم را ٹنگ گڑ خو اگے پما جی ڈزو نو کو زما پلار دریم گڑو جی ہمارے پلار تم یو پیرا ٹھوپا کورو رشتو یہ دی اولا ماں وتے ماں ولی میں لے ظالم ان سچتا سو مولے بجی جا درے ڈبے ظاہری پر سر بندی ولم پشاتا نو بجی پدا قضے کے تبیا پزان نیم پیش ہے ہو مانا پلار لگے گلے جی اس کو نیم پیش ہے ہو مانا خپل کور والا نہ معلومات کو غیرہ تے وچ پدی تشو تشو لگے دلے دی جے کے بچا کو لگے دلے جی بچا کو مندران لگے دلے دی جی او بس باقی زما دا مور میں سب وقی بس ما سر کولش سب کے سما دوائی زرم جی تدی نبا جی بیا مارا خپل تار جنا زمانا زوکڑا او ما دو مرزو تانو ہوگا للا زان میں ولا ورکو جی او جو دیر خپے مہو بس کارشی بھی دی